نو معتبر دیرا سرا ورلری کا دربانا جبریل یما اول نبی سرور دیرا سرا مدخوانا یزید عمر ترسوی شم بدبخت لعین خیدر ترسوی داہی رسا پدران سپکا او سپک دران کی غر وزر او وزر غر ترسوی حکمران چپا مثال دویم حجاج وی دا حریث پیغمبر ترسوی درباری شاعر بلان دکڑی خڑپوسی عبداللہ با اللہ انور ترسوی ورلری کا دربانا نو جبریل ما اول نبی سرور دیرا سرا آدم یونس یوسف عیسیٰ ہارون موسیٰ بوینی آدم یونس یوسف عیسیٰ ہارون موسیٰ بوینی کعبہ بیت المعمور کی ابراہیم بابوینی کسا وورا زمانہ بہتر دا مرسلانو پیغمبر دیرا سرا شمپاتی بطرز پا منتہا دا مالکوت شمپاتی بطرز پا منتہا دا مالکوت تجویز بے نور پاس کوی اللہ دا جابروت جدا بشی لمانا تردقی دا تہذیب دا فلق نور دیرا سرا ورلری کا دربانا جبریل یما اول نبی سرور دیرا سرا رئیس میں تخلص نم عبداللہ لقب لبید رئیس میں تخلص نم عبداللہ لقب لبید کھڑو جوڑ میں دا محبوب نعت پہا وزن جدید زی اور میں دا دہانا عاشق پہ باند سی زما مجمر دیرا سرا ورلری کا دربانا جبریل یما اول نبی سرور دیرا سرا درخیجو کا دردانا مکی مدنی حشوی دل بر دیرا سرا